Qaxxaamuraa tabbaa fi garaa warra kaayyoon deemu fuulduraa wal qabannee wajjinii mallaa tokkummaadhaan ceena guufurraa bakkee ta'uuf dhaloota dhufuuf laga ceenee dhala ceesisuuf bu'aa tokkoon madacheef ibsaa dhala dhufuuf hambaa dhaalchisuuf. والصلاة والسلام على من لا نبي بعده. نجاه والقافنا إجولي نجاها أكنا لالة أكنا مؤلة أكنا دبة أداب ربي تي يوم الدين فعلا وان جن إركة نما برا أداب ربي فقان أبدة إن جنة أكنا أولاد أكنا قد اللالين قبان تيتن عالمة تأو الجين أداب ربي دين كيتن قرآن تأو الجين بؤوري كيت يوم دبة قرآن تأو الجين وذكرورا كان ربي وكن نجاني كان أكن جرك أنباتي أدى ما أول. السلام عليكم ورحمة الله وبركاته. ما شاء الله لما فأداب ربي تي أكن ننجل ربي كان لئن شكرتم أكم ألمنات أكم قدننات واجنا كان درائين كيف دبتلات قرآن دبتا يبيتنا دبن عالمني أتكيتا يبيتنا دبن ما لنان كيف تريما أمري الآن إيسا تئتني أمري غباب علي إنهم بك كان رابطة علماء أترابطة حافظان أترابطة قراء سبعة أترابطة كوني قالت ربيتي ربي قباء كان وهي كان مال جنة من ربي فرفنا الحمد لله رب العالمين. لما فأدام ربيتي أكيد قباء دوتي قرأني هاتا الله رسول مال جنة قمتو أدام ربي يرون كيامتي أني قمتون كيامال جنة أدام ربيتي وامامي أدو أمرين كي أندون القرآن دبتا من أقوم من كان أدام ربي إيسا فابرة لأني جدي إيسا فابرة أكاتي فأكاتي قرآن نمان إيسا جاي إيسا دين هفاني إيسا جاي أكم دبتارا قرآن إيسا مدتنان هنورا غاندان أركي تقبتي تقاب قرآن والدرقوم نيقول كما تنرجع نغا هدناتا أكوام نمدتي لما فنقمتو تنا دعائني تنيقولم إني ربي تواجرا كانت تتني واجرا دنتا لك ربي هاتاتتم أدام ربي برات أرتني هميني تتربي لغائر هاتاتتم ودون أري ودون دمني ربي بدين أمبين أبي ربي تنهاناتتم. بسم الله الرحمن الرحيم. اللهم ذكرني ما نسيت وعلمني ما جهلت ربي زدني علما وارزقني فهما إثني إلى لا تونكم والعالما والعاقلا يا طلابا وبرتون ميركتيت القبا قال ربي ميتكتون نمامتي وان إدوليتنا ربي هادبتون كدو إلي جنة ربي فردوس مانها أرقتون كدو إلي جنة ربي فردوس مانها أرقتون أمين جل يا برتا هرك ربي جل قبا مراد كيسن هاوتو ربي الآن سنجبان كشمرا شبابا لي هند كيس ولي قبان قبئي جلاتي كان أنا بيابيين تهاتاتم أكأدو تمتنا أكأدو سبيباتم بأدنيات متنا أكأدو سبيباتم والنسيات كل ببيت كانوا الهاكاتم يا إجودي مسلم توتا ويقلن بيتنا إن شاء الله أرضنا إن أرقنا حقتنا إلا فينا كتا ربي إن أرقنا حقتنا يا إجودي مسلم توتا ويقلن بيتنا إني ربي تواجدا هند إثئ اتقاء إثنها إيقو إلههم فتنة كل جلابا توكو إلا أدونا من حق كتا كل لما دكيبيين تهاتات ولق أبأ ملوكم من ربنا أرقسيسو هنتونين بنام. الله أكبر الله أكبر. توكو إلا أدونا من حق كتا كل لما دكيبيين تهاتات ولق أبأ ملوكم من ربنا أرقسيسو هنتونين بنام كلا كل بلا دبرا بلا كتانا دوما إني ربي إن شاء الله جنة لين بنانما بلا ترى ركو كل الأتينا نقوما وقا أدون كمن الأدينا نقوما. الله أكبر ما شاء الله. قدمتنا هذا أبا كوأف بكاني ثنياتو بكا كان فيالي أكاديم تنيمي مرتين قدون إيه تكا قبانا تكا هذا أبا بلا تتون إرقاتي ما شاء الله. قدمتنا هذا أبا ولينتهى نجاهاني أركم الكوبتن قيامة جباتا كثلاثاني دين دون أنو ملكايا والأدينا إيمانني كديمني قيامرون أديتني قرآناني قيامنا ودقا قدان إثان دبران سراتاني جنة ساكيتتين كتن فموامراني. Biyyaa yaadaa yeroo kulli nama gar'aa hin ta'ina. Waan kanattan Rabbiin irraa wama maraa hin dhabina. Ka isin eegu Ilaahii diinii keessaa hin bayina. Akka ijoollee munaafiqaa wama maraa hin ta'ina. Isin diinii faana deemnaan isin faanaa deemne nulle kana nuu beeka. Ulamaa'onni kun akkanaa kun isin faana deemuun nu urgoofnaan isin urgeeffanne, isin nu fudhannaan isin faana fuudhan. Akkana tana nuu beeka. Odoo isin akka durii taatanii ulamaa'in mana qaba, haqa qaba, goda qaba, bakka galu qaba, mana eenyu gala jennaan waajjira kanaa miti, mana Rabbi kiyya jedhe, wa anna almasaajida lillah. Achii fuutanii dhaamsa Rasuulaa bakka manaan jennaan isin faanaa sakar'aarraa kanallee nuu beeka. Isin faanaa deem, isin diinii faana deemnaan isin faanaa deemne nullee wadhuu hijaabaa uffadhaa ahdii seenaa shamarrillee. Allahu akbar. Bakka kana maal goonane yookaan maaliin isin beennare, barnootuma isinii kan anna datee adaabaa isin uffinne akkanuma ola deema hinna. Qaamni kee eessa jira? Yaadni kee eessa jira? Harki kee eessa jira? Kafana yoo achi baate fageennaa sin bareedu kafana santu ahdii Rabbiin adaaba Rabbii qirxiin addunyaan baafatte ka alaamanaan bade ka duraa duubaan bade kafana jechaan ka Qur'aanni dubbate san, ka Qur'aanni dubbate san isinii ta'u akkanuma garadhatti illee saalfattanii Rabbiin qabattanii Rabbiin abdattanii hijaabaan hin ari'amtanii uffadhaa kafana Rabbi wayyooma kenneef sannu uffadha. Maashaa Allah. Waccuu hijaabaa uffadhaa adii seenaa shamarillee keessa Rabbiin akka godhu guyyaa boruu jannatallee ka hijaabaatif bareedaa faashinaami uffannillee. Afwan lillah, haqqii Rabbii asibbuutii nashiidaanii nama aqlii keessaa qabuuf isa geettii tunummaanii haa milkoomnu Rabbiin irraa nu martinuu waa maraanii wali haa deebinu waggaa diqqaa guddaa nagahanii. وبالله توفيق والسلام عليكم ورحمة الله وبركاته. Xaamuraa tabbaa fi garaa warra kaayyoon.